گلابی آ چہرہ ہتم نا نشانے، غضب ایلو دادے کہ کاٹم مشانے۔ سنگت آک، سوز براہوئی نا اسہ زیبا ءُ شعر اسے۔ اسحاق سوز براہوئی۔ گلابی آ چہرہ ہتم نا نشانے، غضب ایلو دادے کہ کاٹم مشانے۔ امر مف او جاگہ چراغ آتا منزل، امر مف او جاگہ چراغ آتا منزل، ہراڑے کہ او خلق تینا گدانے، ہراڑے کہ خلق او تینا گدانے۔ دا رنگ آک اونا گچین آ ہنر نا، دا رنگ آک اونا گچین آ ہنر نا، دمس ظالمے او دمس مہربانے۔ دا رنگ آک اونا گچین آ ہنر نا، دمس ظالمے او دمس مہربانے۔ دا ہیتے ہمو اودے چائک زلیخا، دا ہیتے ہمو اودے چائک زلیخا۔ او یوسف نا زیبے ہراڑے خنانے، او یوسف نا زیبے ہراڑے خنانے۔ آخری مصرع۔ پنے اونا پاوہ گلاب آتا خوشبو، پنے اونا پاوہ گلاب آتا خوشبو، اسٹ اس درو سوز کن کہ مخانے۔ گلابی آ چہرہ ہتم نا نشانے، غضب ایلو دادے کہ کاٹم مشانے۔